السلام عليكم. في هذا الشابتر 4 اللي غادي يكون على كلاسيفيكاسيون بيريوديك. دونك الترتيب في الجدول الدوري، يعني غادي نحط هاد لي زاتوم في الجدول الدوري. اوكي دونك ندوزو. دونك كما كتعرفوا لا كلاسيفيكاسيون بيريوديك دي زيليمون اولا كنسميها لا كلاسيفيكاسيون دو منديلييف. دونك اول واحد كلاسيفيا لي زيليمون سون sans avoir une idée، يعني بلا ما تكون عنده واحد الفكره على لا ستركتور او لا كونفيغوراسيون ديال لي زاتوم هو منديلييف. دونك انا غادي نتبع العبقريه ديال منديلييف، يعني شنو غادي يدير؟ غادي كلاسيفي لي زيلمون اون فونكسيون دو لور بروبريتي شيميك، ومن بعد غادي نلاحظوا بان الطابلو بيريوديك ديالو تقريبا غادي يبقى هو واخا كنعرفوا بان منديلييف حنا نشوفوا les chimistes donc avaient constaté que certains éléments avaient des propriétés chimiques relativement semblables. donc هذه هي الملاحظه اللي لاحظ منديلييف، بان كاين واحد لي زيليمون مثلا لي ميتو تقريبا كيتشابهوا، دونك عندهم نفس لي بروبريتي شيميك، يعني الكوندكتيفيتي مثلا الكتريك، دونك كاين عند لي ميتو ما كاينش عند واحد اللي الاخر. دونك هو شنو غادي يدير؟ سي زيليمون ils semblaient former des familles relativement homogènes. دونك هاد لي زيليمون هادو غادي يكلاسيهم باغ فامي، لان هاد العائله هي اللي كتكوندوي الالكتريسيتي، هاد العائله هي اللي ايزولون، هاد العائله هي اللي ما كتكوندوي حتى حاجه، يعني تقريبا سومي كونديكتور. دونك هو غادي يحاول يبلاصي هادو، دونك غادي كلاسيفيهم باغ دي فامي. لا بروميير فامي هي لا فامي ديال لي زالوجين، دونك كاين فيها الفليور الكلور دو بروم. دونك كما كتلاحظوا هادو كاملين فاش كيكونوا ايون دي زيون كتكون فيهم غير الكترون واحد، يعني كيفقدوا الكترون واحد. او سيل دي ميتون الكان اولا القلائيات اللي هو الليثيوم والصوديوم والبوتاسيوم، دونك هادو تقريبا عندهم نفس لي بروبريتي شيميك. Donc on cherche donc à classer les éléments de manière à faire apparaître ces familles. Donc la classification ديال منديلييف essentiellement due à Mendeleev. donc كما كتشوفوا هنايا راه بانت في 1870 فين حط لا كلاسيفيكاسيون ديالو. دونك حط كما قلت لكم لا كلاسيفيكاسيون ديال لي زيليمون سون بلا ما تكون عنده حتى فكره على لا كونفيغوراسيون الكترونيك. يعني هو شنو غادي يدير؟ غادي يكلاسيهم اون فونكسيون ديال لا ماس اتوميك، الثقل ديالهم لا ماس اتوميك، ou les propriétés ديالهم، يعني اللي عندهم نفس les propriétés غادي نحطهم في كولون وحده. Donc pour que sa classification tient compte de famille, il n'hésite pas à inverser l'ordre de certains éléments et à laisser des cases vides. Donc باش يستفهم sous forme de famille، يعني ماس اتوميك وخص يكون كي عندهم نفس les propriétés chimiques، غادي يلاحظ بان الطابلو ديالو كيبقاو لواحد البلايص خاويين. دونك هو شنو غادي يفكر؟ غادي يقول بانه ممكن هاد البلايص من بعد يقدروا يعمروا واحد لي زيليمون شيميك، حيت في لاج اولا في ليبوك ديال منديلييف ما كناش عارفين بزاف ديال لي زيليمون، كنا كنعرفوا يلاه واحد شويه ديال لي زيليمون. دونك سي زيليمون فور بيان ديكوفيرت بار لا سويت اي il présente bien les propriétés prévues. دونك كما كتلاحظوا من بعد هادوك لي كازويت غادي يتعمروا بدي زيليمون جداد اللي كل عام كنا كنكتشفوا وعندهم نفس لي بروبريتي اللي كان قاله هو، يعني اللي استنتج هو من هذاك الطابلو ديالو. قال بان هاد لي زيليمون اللي ناقصين عندهم هاد لي بروبريتي شيميك، مثلا واش كيكونديو الالكتريسيتي او عندهم ريزي تيرميك، يعني كيدوزوا الحراره بزاف او ما كيدوزوش. دونك لا كلاسيفيكاسيون بيريوديك اللي كنستعملوها دابا او لا مودرن، دونك لو كريتير دو كلاسمون دي زيليمون ني با لا ماس اتوميك، يعني ما غاديش نعتمدوا على لا ماس اتوميك كيما منديلييف، غادي يكون واحد لا ديفيرونس شويه، غادي نعتمدوا اسونسيلمون على لو نيميرو اتوميك اللي هو زد. دونك اون كلاس دونك لي زيليمون باغ اوردر كرويسون دو زد، يعني محطي غادي في الطابلو وزد كيكبر اون ريسبكتون دو بلوس لا ريغل ديال كليشكوفسكي. دونك غادي نلاحظوا من بعد بان لا ريغل ديال كليشكوفسكي هي اللي نخدمها باش نحدد les éléments في الطابلو périodique. Donc la place d'un élément dans la classification est donc directement reliée à sa configuration électronique. Donc puisque هضرت انا على la règle ديال كليشكوفسكي اللي فوق فين خدمنا باش نلقاو la configuration électronique. Donc comme la couche de valence fixe les propriétés chimiques، donc هادشي كنعرفوها ولا ما كنتيش عارفها خصك تكون عارفها، هي بان لا couche de valence قلنا هي la couche la plus externe اللي فيها les électrons، وهذيك لاكوش هي اللي كتفاعل مع العالم اولا مع لونيفير، يعني هي اللي كتحدد ليا لي بروبريتي شيميك ديال لاطوم. اما لي الكترون دو كور ما كيانتراجوش مع العالم، دونك ما كيحددوا لياش لي بروبريتي شيميك. Donc les éléments ayant une couche de valence semblable auront des propriétés sensiblement identiques، يعني les éléments اللي عندهم la couche externe تقريبا نفس les électrons غادي يكون عندهم نفس les propriétés électroniques او لا chimiques. La notion de famille est ainsi simplement justifiée. Donc, on a justifié la notion de famille اللي Mendeleev. Donc, des éléments qui contiennent la famille, ça veut dire qu'ils ont les mêmes propriétés chimiques. On passe maintenant au principe de construction. Donc,
comme j'ai dit, donc on commence par le nombre n. Yani chaque ligne elle correspond à une valeur de n. On commence par n est égal à 1, donc n est égal à 2, n est égal à 3, n est égal à 4. Donc chaque ligne il correspond à une valeur de n par ordre croissant. Ensuite, de plus strictement, on suit strictement la règle ديال Klishkovsky. Donc كما لاحظتوا la règle ديال Klishkovsky في الاول فاش خدينا لا كونفيغوراسيون الكترونيك ما كناش كنحترموا لا ريغل. يعني فاش كنا كنوصلوا ل 4 اس موراها 3 دي كنا كنقلبوا هذه، كنا كنبداو ب 3 دي عاد موراها 4 اس. مي في هذه الحاله ديال الطابلو بيريوديك غادي نحترموا نفس لا ريغل ديال Klishkovsky. Donc la première ligne correspond au remplissage de la couche K. يعني كما قلت لكم la première ligne elle correspond à une valeur de n est égale à 1. Donc il contient deux éléments dans la configuration. On sait que n est égal à 1, ça correspond à l'orbital atomique 1s, 1s1 ou bien 1s2. Ça dépend du nombre d'électrons, donc deux éléments pour la première ligne. La deuxième ligne, elle correspond au remplissage de la couche L est égale à 2, c'est-à-dire la couche L, et contient donc 8 éléments. On sait que N est égal à 2, donc on a cette configuration, soit de S1, soit de S2, soit de P1, de P2, de P3, donc jusqu'à 2P6. Donc maximum, on a 8 électrons. Donc ça, c'est la première ligne. Donc N est égal à 1, soit vous avez un S1 ou bien un S2. Ici, on n'a rien, parce que deux éléments correspondent à N est égal à 1. Pour la deuxième ligne, donc n est égal à 2, donc on a 2s1 ou bien 2s2, ou là 2p1, 2p2 jusqu'à 2p6. Ok. Donc combien d'éléments donc on a. Donc هنايا كما كتلاحظوا خلينا هاد البلاصه خاويه غير باش نحط من بعد الدي باش نحطهم حتى هما في نفس الاخر في نفس الطابلو. يعني الا لصقت هادو ما غاديش تبقى لي بلاصه للدي. Donc style n est égal à 2, donc n est égal à 2. Donc d'abord nous avons la troisième ligne qui devrait contenir les éléments correspondant au remplissage de la couche n est égal à 3 ou la couche n. Ou la couche فيها 18 électrons. Donc toi tu as 3s1, 3s2, 3p1, 3p2 jusqu'à 3p6 ou 3d. Mais كما كنلاحظوا في la règle d'après la règle ديال Klishkovsky بينا بان le niveau 3d il se remplit après le niveau 4s. يعني حتى كيعمر ليا 4s عاد كيدوز ليا 3d. دونك هنا شنو كنلاحظوا هذه فيها n ديالها هو 4 وهذا n ديالها هو 3. دونك هنايا غادي يوقع لي واحد المشكل. يعني غادي نقلب 3d غادي نخليه حتى اللي موراه، يعني حتى الكاتريام لين. اوكي عاد نبقى نعمر 3d. علاش كما قلت لكم؟ حيت دابخي لا ريغل ديال كليشكوفسكي غادي شرحنا اون تيرم فسرنا علاش، حيت لينيرجي ديال 4s صغر من لينيرجي ديال 3d. Ok, donc il a quand l'énergie ديال 4s sera l'énergie ديال 3d, donc automatiquement c'est 4s qui va se remplir en premier et après les 3d. Finalement la troisième ligne il contient 8 éléments de configuration 3s2, 3p6. Ok, donc quand je vois chiffre le tableau, donc on passe n est égal à 3, donc il manque soit 3s1, 3s2, هنا عندي 3p1, 3p2. في الكاتريام لين on voit bien بان n est égal à 3 كاينه هنا، واخا راني في الكاتريام لين مي عندي هنا 3d. علاش هذه؟ حيت قلنا كنبدا نعمر 4s عاد كتعمر ليا 3d. يعني حطيت نفس القضيه تلاحظوها بالنسبه ل 4d. دونك كما كتلاحظوا هنا n est égal à 5، يعني هنايا نقيد لكم هنايا عندي n est égal à 5، هنا قلنا n est égal à 4، هنا n est égal à 3. دونك كما كتلاحظوا هنايا واخا n est égal à 3 n est égal à 5 عندي 4d. علاش؟ كما قلت لكم عاوتاني دابخي لا ريغل ديال كليشكوفسكي غادي نلاحظوا بان 5s كتعمر عاد كتعمر 4d. اوكي، دونك هادشي هذه هي الملاحظه. دونك لا كاتريام لين كونتونون لي زيليمون، دونك n est égal à 4 اللي هي لا كوش n اللي فيها 32 الكترون. دونك غادي نبدا نعمر في f، يعني d عمرات انا ندخل في الاف. كنعرفوا دابخي لا ريغل ديال كليشكوفسكي بان 4d il se remplit après le niveau 4s. دونك هذه هي الملاحظه الاولى، كنعمر 5s عاد كندوز ل 4d. دونك pour cette raison que le niveau 4d كاين في 5e لين ماشي في 4e لين. و كنلاحظوا بان دابخي نفس لا ريغل بان 4f حتى هي كتعمر avant 6s، يعني كنعمر 6s عاد كندوز ل 4f. دونك كتلاحظوا حتى 4f غادي تكون في لا 6e ligne et non de la 4e. Donc pour des raisons de commodité, les sous-couches F, donc pour des raisons de commodité باش يكون عندي الطابلو مريقل مزيان، لي سو-couches F غادي نحطهم بوحدهم، حيت من بعد غادي نديفيني دي بيريود، غادي نسمي كل حاجه بيريود.
دونك اللي فيهم الاس اللي فيهم لا كوش ديالهم اكسترن نسميها مثلا اس، اللي فيهم لا كوش اكسترن هي بي غادي نسميها بي، والاف غادي نسميها حتى اف. دونك عليها غادي نحاول نعزلوا هاد الاف هادي. دونك كما كتلاحظوا هنايا، دونك هنا دخلت لهنا 4 دي، دونك ان est égal à 5. قلنا عندي هنايا 4 دي ان est égal à 6. عندي هنايا 5 دي ديال الفوقانيه، وهنايا ما نساوش لي اف، ال 4 اف و 5 اف غادي نعزلوهم بوحدهم لتحتهم. اوكي دونك لا 5e لين، دونك دابا ان est égal à 5، دونك هنا درنا على ان est égal à 4. دونك هنا راني هنايا ان est égal à 4، دونك ان est égal à 5. 5e لين يعني واحد 5e ligne, donc devrait contenir les éléments correspondant au remplissage de la couche O. يعني n est égal à 5 يعني عندي 50 électrons ou 50 éléments. donc غادي تبان لي حتى 5F وحتى 5G، puisque بان les éléments ما كاينش شي élément اللي كيوصل حتى ل 5G، ما كيعمرش هاد l'orbital G. donc هاد G ما كناخذوش بعين الاعتبار، كنوصلوا حتى الاف. دونك دابخي لا ريغل ديال كليشكوفسكي، دونك كنلاحظوا بان 5 دي عاوتاني كتعمر مور لو نيفو 6 اس، يعني 5 دي غادي تنتمي لين اللي موراها، يعني لين 6e لين، يعني n est égal à 6. de même le niveau 5f il se remplit après le niveau 7s. دونك كنلاحظوا بان 7s 5f كتعمر مور 7s، دونك 5f غادي تكون لا 7e لين، دونك خصها تكون لا 7e لين. مي حنايا كما قلت لكم لي زوربيتال اللي فيهم اف كنعزلهم بوحدهم وكنحطهم لتحت. Finalement, la 5e ligne contiendra 18 éléments de configuration 5s2 4d10 6p6. donc حنايا دابا راه هنايا n est égal à 5 او لا وي 4d10. donc هنايا n est égal à 5. donc كما كتلاحظوا هادو هنايا الاف هي جمعتها لهنا حطيتها هنايا بوحدها. الا دزنا ال n est égal à 6، دونك عندك عاوتاني 72 في التوتال. دونك غادي تبان لك لي زوربيتال جي والاش. دونك قلنا بان ما كاينش شي اليمون اللي كيوصل حتى لوربيتال جي واش، يعني خص يكون اليمون ثقيل بزاف كبير بزاف. دونك غادي نوصلوا حتى الاف، دونك غادي نعمروا حتى 6 اف. donc les niveaux 6f donc ne sont pas de toute manière jamais utilisés pour les éléments connus à l'heure actuelle. يعني ما كاينش حتى شي اليمون اللي كنعمر حتى ال 6f و 6g و 6h. دونك دابخي لا ريغل ديال كليشكوفسكي عاوتاني كنعرفوا الا 6 دي كيعمر مور 7 اس، يعني 6 دي غادي يكون في لا 7e لين. دونك تقريبا نفس البرانسيپ. دونك هادو هما لي زيليمون، وهادو ما تنساوش هاد الاف هادي. donc une ligne se commence toujours avec S et se finit toujours par P. donc كما داير الملاحظه هنا ديما كتبدا ب S وكتسالي ب P، وكنتبعوا لا ريغل ديال كليشكوفسكي. ok classification. donc on connaît la place de la classification, on en déduit immédiatement la configuration électronique et inversement. donc الا عرفت البلاصه ديال ليليمون ديالي اوتوماتيكمون غادي نعرف لا ستركتور ولا لا كونفيغوراسيون الكترونيك، ولا عرفت لا كونفيغوراسيون الكترونيك اوتوماتيكمون غادي نعرف البلاصه فين كاين. دونك نتلاقاو في الفيديو الجاي. تشاو.